ذاکر صاحب دنیا سے منوان دے زلی ہونے دادڑ میں اوکی او ساڑا سویلی دادڑ میں اوکی او ساڑا سویلی زمان پا مخشی در بکاری اشنا دقا زمان دزل پر یاد اگانا داستا دلا سے مدوانی کو دا سی جو اس میں روگو کی سوک نشم آری ہونی کولی ونی را چارا نو آئی چی حسی نظری دزان نا مور شی و زمان زلو دزان نا مخ کے مور دے و زمان زلو دزان نا مخ لن بہر سو شیرون دی یار و بیار یو کیگی روغ و بیمار یو کیگی جکی شمشیر کی دوی ددائی گزار یو کیگی جزمکا تاسمانی جزمکا تاسمانی سنگ و مجار یو کیگی مینہ بچر چکورو مینہ بچر چکورو کلی و خار یو کیگی نو لمن سے دبختنو منولا دبختنو منولا لے او مار یو کیگی زبیر بنوائیو پکن بجار یو کیگی دیر من دیر زیادہ مننہ کہو تو زبیر ملک یو تو شیرہ دکھاؤں دے سر ملک تو شیرہ ویت پوشتے زانیمانو جو جتا گھر کھر آتے بابا برواد دے تو دو دے پر موسم بڑے بڑے رکھتا ہے مو بکھا پورا کپس شید لورا خدا پورا کپس شید لورا خدا و ترزن خورد زنرورا خدا زمان لخت و وفو جنگل سلا دا پخو خوکو دا گورا خدا دیر زیادہ مننہ